السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ راجدھانی دی کہاݨی۔ سفر کریندے ڄلوں تے نال نال تہاکوں ݙسیندے ڄلوں کہ راجدھانی دے وچ کیا خبراں ہن۔ کل تہاکوں میں ݙسیا میل ملاقات دا، کل خان صاحب دی ہمشیرہ بھیݨ ڈاکٹر عظمیٰ خان دی ملاقات تھی، باقی ملاقاتاں نہیں تھی سڳیاں۔ کل پی ٹی I نے احتجاج وی کیتا حسب توقع، لیکن انہاں دا او احتجاج اتنا پاورفل کائنا ہا جیویں ماضی اچ ہوندا ہا۔ انہاں نے کجھ دیر واسطے موٹر وے M1 block کیتی ہئی صوابی دے مقام دے اتے، 2-3 گھنٹے بلاک رہ ڳئی ہے، لوگوں کوں پریشانی رہ ڳئی ہے۔ بالآخر انہاں کوں ٹریفک کھلݨی پئی، کھل ڳئی ہے، ملاقات وی تھی ڳئی ہے۔ تے کل پارلیمان دا مشترکہ اجلاس وی ہا۔ مشترکہ اجلاس دے وچ قومی اسمبلی کمیشن برائے حقوق اقلیت بل منظور کیتے۔ اپوزیشن حسب توقع احتجاج کیتے، شور شرابہ کیتے، اسپیکر دے ڈائس دا گھیراؤ وی کیتا ڳئے، بل دیاں کاپیاں وی پاڑ کے اݙایاں ڳئن ایوان دے وچ۔ اپوزیشن بل دی مخالفت کیتی۔ وزیر قانون اعظم نذیر تارڑ ایں موقع تے آکھیے جو اقلیتیں دے حوالے نال قانون تے سیاست نہ کیتی ونڄے، اقلیتی برادری وی اتنی ہی محب وطن ہے جتنے اساں آپ ہیں۔ وزیر قانون آکھیے جو پی ٹی I بے فکر رہوے، تہاݙے قیدی نمبر 804 کوں کجھ نہ تھیسی۔ اے ڳالھیں جناب مشترکہ اجلاس دیاں۔ باقی ہک افسوسناک واقعہ اسلام آباد وچ پیش آیا ہا رات نہ، پچھلی رات۔ او ہا ریڈ زون دے وچ، سیکرٹریٹ ریلوے اسٹیشن دے بالکل سامݨے چوک جیڑھا ہے، اوندے اتے اسکوٹی سوار ݙو چھوہریں کوں ہک 16 سال دے ٻال اپݨی تیز رفتار گݙی مار کے انہیں کوں ایویں سمجھو مار ݙتے۔ ٻال پکڑیا ڳئے۔ ٻال دے بارے چ پتہ اے لڳے جو اسلام آباد ہائی کورٹ دے جسٹس ہن، انہاں دے او صاحبزادے ہن۔ تے پولیس نے انہاں کوں گرفتار کر کے 4 ݙینہہ دا جسمانی ریمانڈ وی گھن گھدا ہا۔ تے نال اے آکھیا ہا کہ اوں ٻال نے پولیس کوں بیان ݙتا کہ اوندا شناختی کارڈ بݨیا ہوئے، لیکن خبراں اے ہن، ݙسیا اے ڳئے جو ٻال دا حالی عمر مکمل نہیں تھئی، اوندا 18 سال اوکوں 2027 وچ ونڄ کے تھیسن، 16 سال دا ٻال ہا تے اوندا اپݨا ڈرائیونگ لائسنس وغیرہ وی کوئی نہ ہا۔ خیر، پولیس نے ریمانڈ گھن گھدے کہ انہیں ٻال نے بیان ݙتا کہ او اتھاں ویڈیو، سنیپ چیٹ دے ذریعے ویڈیو بݨیندا پیا ہا کجھ دیر پہلے، جیڑھے ویلے اے حادثہ تھئے۔ تے پولیس نے او موبائل فون حاصل کرݨا ہا، او نہیں حاصل کر سکی۔ اوندے واسطے انہاں نے ریمانڈ گھن گھدا۔ کیس اڳوں تے چلسی، ظاہر ہے۔ ایندے تے میڈیا تے، سوشل میڈیا تے بہت ساری آواز ہے۔ ٻیا ہک کل افسوسناک واقعہ نمل یونیورسٹی اسلام آباد دے وچ پیش آئے۔ سیالا دھپ تے آ ڳئے اسلام آباد دے وچ۔ پہلی دفعہ ݙسایا ڳیا کہ اتھاں ہیٹر دا استعمال تھیا کہیں کمرے دے وچ۔ اوں ہیٹر دے استعمال دے دوران جیڑھا ہے اتھاں ہک سلنڈر، گیس سلنڈر دھماکہ تھیا۔ اوندے نتیجے دے وچ کئی سارے لوگ جھلس ڳئے، زخمی تھئے۔ ہک نوجوان دے بارے وچ اطلاع اے ہے کہ اوندی ڈیتھ وی تھی ڳئی ہے۔ اے ہک افسوسناک خبر ہے اسلام آباد دے وچ۔ ٻی خبر لاہور توں آندی پئی ہے۔ کل لاہور ہائی کورٹ نے، تہاکوں پتہ ہے اڄ کل اس پنجاب دے وچ خاص طور تے ٹریفک قوانین جیڑھے ہن او ٻہوں زیادہ سخت کر ݙتے ڳئے ہن۔ ہیلمٹ دی پابندی ہے، تیز رفتاری تے، سیٹ بیلٹ نہ ٻدھݨ دے اتے، اشارے تروڑݨ دے اتے، اے سارے ٻہوں سارے جرمانے انہاں نے ودھا ݙتے، ٻہوں زیادہ جرمانے۔ جی ہاں، اے ہیلمٹ تہاکوں اسلام آباد ݙیہدے ویسو، اتھاں تہاکوں کوئی ہک موٹر سائیکل سوار وی نہ ݙسدا ہوسی جیڑھا ہیلمٹ نہ پاتی ودا ہوسی۔ تاں ہݨ پنجاب دے وچ وی ٻہوں زیادہ، پنجاب دے خاص طور تے وݙے شہراں دے وچ جتھاں ای چالان وی شروع کر ݙتے ہوئے ہن حکومت نے، اتھاں لوگ جیڑھا ہن ہیلمٹ پا کے ہݨ ہر جاہ تے لنگھدے پئن۔ تے کل ہائی کورٹ دی چیف جسٹس نے حکم ݙتا کہ جیڑھے تھیندا اے پیا ہا کہ پچھلے کجھ ݙینہہ دے وچ سینکڑاں دی تعداد دے وچ نکے ٻال، طالب علم، جنہاں دی حالی عمر ہی نہیں تھئی کہ او شناختی کارڈ بݨے۔ ظاہر ہے شناختی کارڈ تہاݙا کوئی نہیں، تہاݙا لائسنس وی نہیں بݨ سڳدا۔ تاں انہاں کوں گرفتار کیتا ویندا پیا ہا تے انہاں دے خلاف مقدمات ݙتے ویندے پئے ہن۔ ہائی کورٹ نے کل حکم ݙتے کہ جی انہاں دے خلاف جیڑھے ہن، اے مقدمے جیڑھے ہن، اے نہ کیتے ونڄن تے انہاں کوں گرفتار وی نہ کیتا ونڄے۔ انہاں نے پنجاب حکومت کوں اے ݙتا آرڈر کہ پہلے تاں ہک مہم چلائی ونڄے، لوگوں کوں آگاہی ݙتی ونڄے، والدین کوں قائل کیتا ونڄے کہ او اپݨے کم عمر ٻالیں کوں سواریاں نہ ݙیون، تاں جو او نہ اپݨے واسطے خطرہ بݨن، نہ ݙوجھے روڈ یوزر کیتے خطرے دا باعث بݨن۔ تہاݙے سامݨے اسلام آباد دے وچ ہک کم عمر ٻال نے ݙو نوجوان ٻالڑیاں مار ݙتن۔ انہاں دا نقصان ہے، بے تحاشا نقصان ہے۔ تے وزیر اعلیٰ پنجاب وی کل حکم ݙے ݙتا ہا کہ ٻالیں کوں گرفتار نہ کیتا ونڄے، خاص طور تے جیڑھے طالب علم ہن، انہیں کوں گرفتاری توں روک ݙتا ہا۔ اے خبراں پنجاب دیاں ہن جیڑھے تہاکوں ہائی کورٹ دی جیڑھی چیف جسٹس ہن، انہاں آکھیا کہ پہلی دفعہ ٻال پکڑو تاں اوکوں وارننگ ݙیو، اوکوں آکھو کجھ نہ۔ اگر او غلطی ول کرے، ݙوجھی دفعہ اگر او پکڑیا ونڄے او ٻال، تاں ول قانون دے مطابق اوندے خلاف کارروائی کیتی ونڄے۔ اے ہے جناب ہائی کورٹ دا حکم، آرڈر۔ باقی نوٹیفکیشن دا شور وی جیڑھا ہے حالی جاری و ساری ہے۔ نوٹیفکیشن کݙاں جاری تھیندے، نہیں تھیندا، ایندے اتے جیڑھا ہے ڳالھ تھیندی پئی ہے۔ کجھ لوگاں دا خیال اے ہے کہ چونکہ نویں عہدے کریئیٹ تھئن تاں اوندے واسطے کوئی ضروری جیڑھے رولز ہن، قانون ہن، او کوئی بݨدے پئن، کوئی ضابطے دیاں کارروائیاں تھیندیاں پئن تے نوٹیفکیشن اڄ یا کل ایویں تھی سڳدے۔ اڳلے 48 گھنٹے تھی سڳدے، کوئی 24 گھنٹے آہدا پئے، کوئی 48 گھنٹے پہلے 48 گھنٹے ݙیندا ٻیٹھا تے کوئی 24 گھنٹے ݙیندا ٻیٹھا تے کوئی کیا آہدا پیا تے کوئی کیا آہدا پیا۔ بہرحال، اے ڳالھیں چلدیاں ودن نوٹیفکیشن آلیاں وی۔ تے باقی حال حویلہ خیر خبراں راجدھانی دا تہاکوں بعد وچ ݙیسوں۔ اسلام آباد دے وچ کیا صورتحال ہے۔ اڄ راجدھانی دی کہاݨی تھی رلیندے پئے، مکیندے پئے۔ ویندے ویندے درخواست کریساں کہ ولاگ کوں شیئر کرائے، یوٹیوب تے ݙیہدے ٻیٹھے ہو تے یوٹیوب تے شیئر کیتی ونڄے، فیس بک تے ݙیہدے ٻیٹھے ہو تے فیس بک تے شیئر کرائے۔ اگر اے ولاگ تساں ٹویٹر یا ٹک ٹاک تے ݙیہدے ٻیٹھے ہو، اتھاں وی ایکوں ری پوسٹ کیتا ونڄ سڳدے تے نال کمنٹ تے لائک we کر سڳدے ہو۔ رب سوہݨے دے حوالے۔